لا منفعة لها ونعوذ بالله من علم لا ينفع آمين وليست المنفعة في الشهوات الحاضرة والنعم الفاخرة فإنها فانية داثرة بل النفع ثواب دار الآخرة. کیا بات ہے امام غزالی کی. ونقلی محض، نقلی محض كالأحاديث والتفاسير والحديث والخطب في أمثالها يسير إذ يستوي في الاستقلال بها الصغير والكبير لأن قوة الحفظ كافية في النقل. یعنی روایت کی بات کریں ليس فيها مجال للعقل، اس کو سمجھنے کے لیے تو ظاہر عقل چاہیے، اس کے بعد نہیں کریں. اس لیے فرمایا واشرف العلوم ہے، سب سے وجب فيه العقل والسمع واستعاب فيه الرأي، تو سب سے عرفہ علوم ہے جس میں عقل اور نقل جو ہے مل جاتی ہے. ان میں سے ایک علوم علم جو ہے اصول فقہ ہے، اس لیے کہ فإنه يأخذ علم الفقه ووصوله من هذا القبيل فإنه يأخذ من صف الشرع والعقل سواء السبيل فلا هو تصرف بمحض العقول بحيث لا يتلقاه الشرع بالقبول